حسن حسین تاں اے باکمال ہن۔ علی دے لال ہن۔ جیڑھا جیڑھا بندہ حسن تے حسین بادشاہ دا نوکر ہے، ہتھ چا تے پڑھے علی دے لال ہن، نبی دی آل ہن۔ حسن حسین تاں اے باکمال ہن، علی دے لال ہن۔ جوڑے عرشاں توں انہاں کیتے، اللہ آپ بھیڄیندے۔ بݨ کے جبریل درزی انہاں دا، جوڑے در تے پُڄیندے۔ انہاں دا شان سݨ، سݨ قرآن سݨ، انہاں دا شان سݨ، سݨ قرآن سݨ۔ قرآن وی آہدے بے مثال ہن، علی دے لال ہن، نبی دی آل ہن۔ جتنی وݙا مجمع ہے، جتنی وݙا مجمع ہے، ہتھ چا تے آکھو سبحان اللہ۔ علی دے لال ہن، نبی دی آل ہن۔ یاسر بھائی توجہ۔ علی دے لال ہن، نبی دی آل ہن۔ رحمان دا من انسان اتے۔ کیا بات، کیا بات، کیا بات۔ او رحمان دا من انسان اتے، احسان مکمل تھیندے۔ کیا بات۔ سبحان اللہ۔ کینویں ٻولے، کینویں ٻولے، کیڑھے ویلے؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ او رحمان دا من انسان اتے، احسان مکمل تھیندے۔ انسان ایمان تے ہووے تاں انسان مکمل تھیندے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ او قرآن تے جے ایمان ہووے، ایمان مکمل تھیندے۔ تکڑے تھیوائے۔ پنجتن دے شان اکرام کنوں قرآن مکمل تھیندے۔ سوہݨا بابا ہے شیر خدا دا، امڑی زہرا بتول اے۔ سبحان اللہ، جیڑھا اچا پڑھے، او جیڑھا اچا ٻولے، اللہ اوکوں کہیں عدالت وچ نہ رولے، جیڑھا اچا ٻولے۔ بابا ہے شیر خدا دا، امڑی زہرا بتول اے۔ نانی سئیݨ ہے پاک خدیجہ، او نانا پاک رسول اے۔ دار ہن، سچاں دے یار ہن، ایہے سردار ہن، سچاں دے یار ہن، ہمیشہ حق دے نال، نال، نال ہن۔ او جݙاں بی بی پاک تنور بکھائے، بھا ٻل تے مچی رہ ڳئی اے۔ صدقے، صدقے۔ ٻئی جو روٹی ای پکدی ڳئی، بھا روٹیں رچی رہ ڳئی اے۔ او گھڑا کنس توں پاݨی ترمدا ہا، ہک روٹی کچی حاضر، مدنی دے ذکر اچ حلالی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، علماء حق اہل سنت، علامہ قاری عبدالغفار سعیدی صاحب۔ حمد و صلوٰۃ دے بعد نبی سئیں فرمیندن، چار بندے ایسے ہن جنہاں کوں اللہ بغیر حساب کتاب دے جنت عطا فرمیسی۔ یا رسول اللہ، او چار بندے کیڑھے ہن جنہاں کوں اللہ جنت عطا فرمیسے؟ ہݨ تساں سݨو، وزیر خان، غلام فرید صاحب، محمد رفیق صاحب، غلام حسن خان صاحب، جملہ سݨو، یاسر خان، آوݨ آلے مہمانو، نبی سئیں فرمائے، پہلا بندہ او ہے جیندے اتے رشتے دار راضی ہوون۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے، وݙا جملہ ہے۔ جیندے اتے رشتے دار راضی ہوون، او بندہ جنتی ہے۔ وے جیندے اتے چاچا راضی ہووے، ماما راضی ہووے، سوتر تے ملیر، مامے دے پتر راضی ہوون، جیندے اتے رشتے دار راضی ہوون۔ یا رسول اللہ، صرف رشتے دار راضی ہوون؟ سرکار فرمائے، کائنا کائنا، غریب ہمسایہ وی راضی ہووے۔ او جیڑھے بندے تے غریب ہمسایہ راضی ہووے، آکھو اوندے اتے اللہ وی راضی ہے، اوندا رسول وی راضی ہے، او بندہ جنتی ہے۔ یا رسول اللہ، ݙوجھا بندہ کون ہے؟ اللہ کریم نے فرمائے، محبوبا، امتیں کوں ݙس ݙے، ݙوجھا بندہ او ہے جیڑھا قرضے لہاوݨ اچ جلدی کرے۔ سوہݨا، تریجھا بندہ کون ہے؟ میکوں نہیں پتہ کیندا ہتھ چوے تے کیندا نہ چوے۔ سرکار فرمائے، جیندے اتے ماء وی راضی ہووے تے پیو وی راضی ہووے۔ قیمتی تحفہ دعاواں ماء دیاں، رب دی سونہہ ہن ٹھنڈیاں چھاواں ماء دیاں۔ قیمتی تحفہ دعاواں ماء ذکر حسین دی محفل تھیندی پئی ہے۔ ہک کراڑ دی، ہک کراڑ دی ٻچی ذکر حسین اچ منہ لکا تے آ ٻیٹھی ہے۔ توجہ، توجہ، غلام حسن خان، توجہ۔ ذکر حسین دی پاک محفل اچ کراڑ دی دھی آ ٻیٹھی ہے۔ ہک مسلمان، مسلمان، مسلمان دی دھی پچھے، بی بی، توں تے کراڑ دی دھی ہئیں، ایݙے کیا کرݨ آئیں؟ ساݙے مرشد دا ذکر پیا تھیندے۔ منہ توں کپڑا ہٹا تے آہدی، بی بی، میکوں میہݨے نہ ݙے، متاں حسین بادشاہ میݙے اتے کرم چا کرے۔ او لوکو، بچپن وچ، قاری خادم حسین سعیدی صاحب، علامہ قاری دلشاد سعیدی صاحب، اللہ کرے تہاݙے ٻچڑے جیون، اللہ کرے تہاݙے، توجہ ہے سئیں، توجہ ہے، اللہ واسطے ذرا توجہ کرو۔ قاری دلشاد احمد صاحب، پاکستان دا سوہݨا خطیب آیا ٻیٹھے، توجہ کراہے۔ قاری دلشاد احمد صاحب، میں پڑھدا پیاں، حضرت امام حسن تے حسین دا ذکر سݨ تے گھر ڳئی ہے۔ 8 سال عمر تھئی ہے، 9 سال عمر تھئی ہے، 10، 11، 12، 13، 14، 15، جݙاں 15 سال دی عمر تھئی ہے، پیو نے اپݨی بیٹی دی شادی کیتی ہے۔ خطیب مجمع اچ کھڑ تے آہدا کھڑا، جیڑھا حسین دے ذکر اچ آوسے، حسین اوندی مدد کوں آوسے۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ جیڑھا ذکر حسین کریسے، حسین اوندی مدد کوں آسے۔ قبلہ توجہ فرماؤ، حسین، تہاݙی توجہ کائنی۔ میں عرض پیا کرینداں، جیڑھے نال ٻیٹھے وے توجہ ݙیو۔ حضرت امام حسن تے پاک حسین ذکر اچ مدد فرمیسن۔ اللہ دی عزت دی قسم چا تے آہداں، حضرت سیدنا امام حسین دا ذکر سݨݨ والی بی بی جیڑھے ویلے 15 سال دی عمر تھئی ہے، ابے نے شادی کر ݙتی ہے، برات ویندی پئی ہے، برات تے ڈاکواں نے حملہ کیتے، ڈاکواں نے حملہ کیتے۔ آکھو جیڑھے ویلے ڈاکواں نے حملہ کیتے، اوندے گھر والے کوں، گھوٹ کوں شہید کر ݙتے، گھوٹ کوں مار ݙتے۔ آکھو جیڑھے ویلے بی بی دے ڳاہݨے لہاوݨ واسطے آئن، بی بی آہدی، لڄپالا، بچپن وچ تیݙا ذکر سݨیا ہم، میݙی مدد کوں آ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے، کتنی حیاتی عمر دراز۔ تہاݙا ذکر سݨیا ہم، میݙی مدد کوں آؤ۔ بچپن وچ ذکر سݨیا ہم۔ بی بی منہ مدینے دو کر تے، او کراڑ دی دھی، میݙے مرشد حسین کوں سݙ مریندی ہے۔ آواز آئی ہے، رووݨ بند کر، میں آندا پیاں۔ جیڑھا ساکوں سݙے، اساں جھوک ہی وسیندے ہیں، روندے وی رہندے ہیں تے اڄڑے ہی وسیندے ہیں پئے۔ مصطفیٰ دی جان ہے حسین بادشاہ۔ مصطفیٰ، ہک واری ہتھ چاؤ، جھنڈا بݨا تے ہلاؤ۔ مصطفیٰ دی جان ہے۔ جیندا ہتھ نہیں چویا، اوندی اپݨی قسمت، اوندا اپݨا نصیب، جیڑھا ہتھ چاوے، اللہ اوکوں رنگ لاوے۔ مصطفیٰ دی جان ہے حسین بادشاہ۔ ہک برقعے والا تشریف گھن آئے۔ میں پچھیم لڄپالا، توں کون ہیں؟ اپݨا تعارف تاں کرا، پردے چ۔ فرمایا، بی بی، تیں مدد کوں سݙے، میں تیݙی مدد کوں آیاں۔ حکم کر۔ سئیں، میݙا گھر والا قتل تھی ڳئے۔ میں بچپن وچ حسین دا ذکر سݨیا ہا، میں تاں حسین کوں سݙ مارے۔ ایں جملے تے پوری طاقت لواہے، جیڑھے کھڑے وے اچا ٻلائے۔ غلام حسن خان، غلام فرید خان، وزیر خان تے رفیق خان، سارے سݨائے۔ آواز آئی ہے پردے دے وچوں۔ فرمایا، بی بی، جے سچی پچھدیں، میں حسین دا نوکر ہاں، میکوں غازی عباس۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بولو یارو، کیڑھے اچا تے نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، مصطفیٰ، ذکر اہل بیت۔ بی بی، میکوں غازی عباس آہدن۔ لڄپالا، لڄپالا، تساں کون وے؟ فرمایا، علی دا پتر ہاں، حسین دا نوکر ہاں، حسین دا نوکر ہاں، امام حسن دا نوکر ہاں، میکوں غازی عباس آہدن، علی دا پتر ہاں، حکم کر۔ سئیں، میݙا گھر آلا فوت تھی ڳئے، ہک ظالم نے حملہ کیتے، میݙے ڳاہݨے لہاوݨ لڳے، میݙے گھر والے کوں قتل کر ݙتس، میں پریشان ہاں۔ فرمایا، تیݙی مدد کوں آیاں، ڄل ڄل، تیݙی مدد کوں آیاں۔ مارݨ آلا بندہ سئیں ہݨے ویندا پئے۔ آپ فرمایا، اوکوں وی میں قتل کرینداں، جیں تیکوں تیݙے گھر آلے کوں مارے، رستہ روکے، اوکوں میں مار چھوڑے۔ ٻیا ݙس سئیں، میݙا گھر والا زندہ؟ فرماؤ۔ آپ فرمایا، میݙا مرشد حسین آندا پئے، دعا منگسے تے رنگ لڳ ویسے۔ ہک ٻیا برقعے پوش ہے، سوہݨی دستار ہے، ہتھ تلوار ہے، قریب آئن۔ فرمایا، بی بی، میکوں حسین آہدن، شریعت دا پردہ رہݨ ݙے۔ آہدے، قبلہ، میݙا گھر والا مر ڳئے۔ آپ نے دعا تے ہتھ چاتن، آکھوں بندے دے سینے تے ہتھ رکھ تے فرمائے، قم باذن اللہ، اللہ دے حکم نال اٹھی۔ آکھو بندہ اٹھدا وی ہے، حسین حسین وی کریندا ہے۔ اساں سنی ہیں، حسین ساݙا پیر اے، ساری دنیا حسین دی جاگیر اے۔ اساں سنی ہیں، بی بی زہرا دے ڄائے نانے حسین، جھولا نوریاں جھلایا، جوڑے جنات چوں آئے۔ کائنات جو سݨ تے روندی ہے، او شبیر دا درد وزن رکھدے۔ اللہ۔ عظمے دے عشق جݙاں جیکوں، اے عامر دور وطن رکھدے۔ خود آپ ٻلیندے او سانوں تے۔ سبحان اللہ، کیویں پڑھیا؟ خود آپ ٻلیندے او سانوں تے، ناصر دے نال بدن رکھدے۔ اے جتنا حوصلہ کربل وچ ہک زہرا پاک دا چن رکھدے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ خاموشی تے۔ سبحان اللہ۔ اچا بولو، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ہک منٹ خاموش تھی تے سارے جیڑھے کھڑے ہوئے ویلاں لیوݨ آلے، تساں وی خاموش تھی تے اے جملہ سݨو۔ میں ہتھ ٻدھی کھڑاں۔ آکھو تاں تہاݙے پیراں تے پٹکا رکھاں، دھیریں کوں مویا نہ لکھوائے۔ خبر نی میکوں بھرا درد، رووݨ آلے تہاݙے رووݨ دی قسم ہے۔ بزرگ روندے ٻیٹھن، چٹیاں ݙاڑھیاں والے روندے ٻیٹھن۔ وے دھیریں کوں مویا نہ لکھواویں، متاں قبر کوں بھا لڳی۔ او متاں خدا ناراض تھی ونڄی، متاں مصطفیٰ ناراض تھی ونڄی۔ متاں مردے ویلے کلمہ نصیب نہ تھیوی، متاں قبر کوں بھا